پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. يسوع پطرس جي سس کي شفا ڏئي ٿو. لوڪا چار باب. پنهنجي فڪرن کي پري ڪرڻ جو مشورو. ڇا هي هڪ سٺي ڳالهه نه آهي ته اسان جون سڀ فڪرون ۽ مشڪلاتون ختم ٿي وڃن؟ ڪاش ته جنگ بلڪل ختم ٿي وڃي. نه ڪو حادثو ٿئي، نه ڪنهن کي ڪينسر جي بيماري ٿئي. ۽ ماء پيء به ڪڏهن عليحده نه ٿين. ڪاش ته ڪو به ٻار هاڻ کان بکيو نه رهي. جيڪڏهن هي سڀ سچ ٿي وڃي ته ڪيترو مزو اچي ها. ڪڏهن ڪڏهن منهنجو دل به ائين چاهي ٿو. ۽ توهان؟ ته جيئن جيئن اسين هن زمين تي زندگي گذاريندا آهيون ته هي سڀ خواهشون پوري ٿيندي نظر نٿيون اچن پر مون وٽ توهان لاء هڪ خوشخبري آهي. هڪ اهڙو شخص آهي جيڪو توهان کي توهان جي فڪرن ۾ ڪڏهن اڪيلو نٿو ڇڏي. يسوع، مون کي هن جي ڪيئن خبر پئي؟ پطرس کان. بائبل ۾ پطرس جا لکيل خط موجود آهن ۽ انهن مان هڪ ۾ هو چوي ٿو، پنهنجون سڀ فڪرون ۽ پنهنجون سڀ پريشانيون يسوع تي وجهي ڇڏيو، ڇو ته هو توهان جي فڪر ڪري ٿو. پطرس هي ڳالهه تجربي سان ڪري ٿو. هڪ ڀيري هن جي سس تمام گهڻي بيمار هئي. هو بستر تي ستل هئي ۽ کيس تمام تيز بخار هو. ڪو به علاج نه پئي لڳو. پطرس ۽ سندس زال همت هاري چڪا هئا. پر جڏهن يسوع انهن وٽ آيو ته انهن پنهنجي سڀ فڪرن جي باري ۾ يسوع کي ٻڌايو. يسوع، اسان جي مدد ڪريو، منهنجي سس تمام بيمار آهي. اسان کي ان جي تمام گهڻي فڪر آهي. يسوع اسان جي ننڍي وڏي سڀ مشڪلاتن کي سمجهندو آهي ۽ خوشي سان اسان جي مدد ڪندو آهي. بائيبل ۾ هي چيو ويو آهي، يسوع ان بيمار عورت جي کٽ ويجهي ويو ۽ هن کي هٿ سان جهليو. هن ان عورت کي بيهارڻ ۾ مدد ڪئي ۽ هن جو بخار ان ئي وقت لهي ويو. هڪ ئي لمحي ۾ هو ٺيڪ ٿي وئي. هو وري تندرست ٿي وئي. ٻيو ته خير، ان عورت انهي مهل اتي موجود سڀ ماڻهن لاء کاڌو به تيار ڪيو. ڇا توهان کي به فڪر آهي؟ يسوع سان انهي جي باري ۾ ڳالهه ڪريو. هو توهان جي دعا کي ٻڌندو آهي. ٿي سگهي ٿو ته هو توهان جي مدد ايترو جلدي نه ڪري، جيتري جلد هن پطرس جي مدد ڪئي. پر هي ياد رکو ته يسوع ڪڏهن به دير نه ڪندو آهي. ها، اڪثر اسان کي هن جو جواب جو انتظار ڪرڻو پئجي سگهي ٿو ۽ پطرس جو سٺو مشورو هميشه ياد رکو. پنهنجي سڀ فڪرون يسوع تي رکي ڇڏيو، ڇو ته هو توهان جي فڪر ڪري ٿو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.